زانگ لوٹی کہ آ مئے واسطہ چے خیال داراں۔ ودوا لو تکفرون کما کفروا فتکونون سواء، کہ اے لوٹاں ہنچو کہ آہانا کفر کتا، اللہ گوما شرک کتا، شمارا ہم مسلماناں شرک بپرمایاں، تاکہ شما اے کفر و شرک توکا شما برابر ببے۔ اے یک فکرے اللہ تبارک فرمائنی کہ یہود اور عیسائیت آ شمئے ہچبر دوست بیت نہ کناں۔ ود کثیر من اہل الکتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا حسدا من عند انفسہم۔ ود کثیر، بازیں لوٹیت، من اہل الکتاب، چہ اہل کتاباں، اہل کتاباں چہ بازیں اہل کتابی لوٹاں، لو یردونکم، کہ آ شمارا واپس بیاراں، یعنی شما اسلام سرا ئے، یردونکم من بعد ایمانکم کفارا، شمارا پدا وتی بدیں عقیدہ نیمگا بیاراں، شمارا وتی دوست ببنائیناں، شما آہانی بدیں نظریہ و عقیدہ بزیرے۔ چی واسطہ؟ حسدا من عند انفسہم، کہ آ چہ وتی نیمگا چہ حسد کناں کہ اے دین پاکیں پرچا اشاں رستہ و مارا پرچا نہ رستہ۔ وقتے کہ آہانی اے چیز لوٹیں، اللہ تبارک و تعالی مارا شمارا گوشتہ گوں کہ آ اے چیزا لوٹاں، گڑا ما شما آہانی باطلیں عقیدہ، باطلیں نظریہ، باطلیں تہواراں پرچا شریک بیں؟ اور اللہ تبارک و تعالی نقشہ 1400 سالہ پیسر ذکر کتا، ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔ اے یہود و نصارا ہچبر شمئے دوست نہ باں، شما ستر آہانا مبارک بادی بدیے، ستر آہانی اعیادانی توکا ببے، ستر آہانی گوما ہمراہ ببے، ہچبر راضی نہ باں شمارا۔ عنك اليهود ولا النصارى، ترا چہ یہود و نصارا ہچبر راضی نہ باں۔ ہاں، یک شرطیا راضی باں۔ کجام وقت راضی باں؟ حتى تتبع ملتهم، تو آہانی دین رندگیریا بکنے، آہانی گوما شرک بکنے، آہانی ہمراہیا کفر بکنے گوں، گڑا ترا چہ راضی باں۔ وقتی کہ تو گشے ما مسلمانیاں، منی عقیدہ اللہ سرا یکے، اللہ توحید سرا ہے تو کہ اللہ یکے، اللہ چک نے، گڑا ای ور ہچبر ترا چہ راضی نہ باں۔